ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ዝተፈተኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ኣዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ኣፍቀርቲ ከመይ ቀኒኹም ከመይ መጺኹም? ኣሜን። እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር ንብዝሒ በደልና ከይጸብጸበ ኣብዛ ቅዱስ ዕለት ኣብዚ ቅዱስ ስፍራ እዚ ክንተኣኻኸብ ስለ ዝፈቐደ ቅዱስ ኣምላኽና እግዚኣብሔር ይኽበር ይመስገን። ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር እንዘራርበሉ ኣርእስተ ትምህርትና ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ዝጸሓፎ እታ ካብ ወገን ጻድቃን ዝነበረት ኣዴና ቅድስት ኤልሳቤጥ ዝተዛረበቱ ሕያው ቃል እዩ ክኸውን። መዘራረቢ ኣርእስትና ድማ ወንጌለ ሉቃስ ምዕራፍ 1 ፍቕዲ 43 ዘሎ ሕያው ቃል እዩ። እቲ ቃል ከምዚ ይብል፣ ኣደ ጐይታይ። ሎሚ ከም ፍቓድ ኣምላኽ እንዘራረበሉ ኣርእስተ ትምህርትና ብዛዕባ እዚ ሕያው ቃል እዚ ክኸውን እዩ። እቲ ኩሉ ዝኽእል እግዚኣብሔር ኣብ መንጎና ተረኺቡ ክምህረናን ክምዕደናን ሰማያዊ ጥበቡ ክገልጸልና ከም ፍቓዱ ንኽንዛረብ ብጸግኡ ክድግፈና ናቱ ሰናይ ፍቓድ ይኹነልና። ኣደ ጐይታይ፣ እዚ ቃል እዚ ዝተዛረበቶ ኣብ ጊዜ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ዝነበረት ቅድስት ኤልሳቤጥ ዝተባህለት ብዘይምቁራጽ ንቤተ መቅደስ ካብ ዘገልግል ዝነበረ ንካህን ዘካርያስ ሰበይቱ ዝነበረት እያ። ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ብዛዕባ እዛ ሰበይቲ እዚኣ ክጽሕፍ እንከሎ ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 1 መጀመርታ ፍጹም እዞም ክልተ ሰባት እዚኣቶም ማለት ሰብ ሓዳር ንእግዚአብሔር ዘስምሩ ንሕጉ ዝፍጽሙ ጻድቃን ሰባት መንባሮም ገሊጽዎም ኣሎ። ሎሚ ግን ብዛዕባ እዞም ሰባት እዚኣቶም ንምዝርራብ ኣይኮናን። ነዚ ኣርእስቲ እዚ ዘለዓልክዎ እንዘራርቦ ኣርእስትና ብዛዕባ እዛ ቅድስት ኣደ እዚኣ ዝማስከረቶ ምስክርነት ስለ ዝኾነ እዩ። ቅድስት ኤልሳቤጥ ኣብቲ ዝነብረሉ ዝነበረት ቦታ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም እታን ሰማይን ምድርን ክጸውርዎ ዘይክእል ጐይታ ክትጸውር ካብ እግዚአብሔር ጸጋ ዝረኽበት ቅድስት ኣደ ነዛ ሰበይቲ እዚኣ ክትበጽሕ ኃይላ ምስ ከደ ዝተዛረበቱ ሕያው ቃል እዩ ነይሩ። እቲ ቃል ከምዚ ይብል፣ ኣደ ጐይታይ ናባይ ክትመጺ እዚ ካበይ ኮነለይ? እዚ ቃል እዚ ዝተነግሮ እዩ ነይሩ፣ ኣደ ጐይታይ ናባይ ክትመጺ እዚ ካበይ ኮነለይ? ገና ድምፂ ሰላምታኺ ምስ ሰማዕኩ ኣብ ማኅፀነይ ዘሎ ሕፃን ብሓጐስ ተሰራሰረ፣ ንኤልሳቤጥ ድማ መንፈስ ቅዱስ መልአ ይብል እቲ ሕያው ቃል። ቅድስት ኤልሳቤጥ ዘደንቕ ተኣምር ስለ ዝተፈጸመላ ነታ መን ምዃና ብቃላ ዝመስከረትላ ቅድስት ኣደ እያ ነይራ። ስለዚ ኤልሳቤጥ ክትምስክር እንከላ ኣደ ጐይታይ ክትብል እያ ተዛሪባ። እዛ ኣርእስቲ እዚ ዘለዓልናሉ ቀንዲ ምኽንያት ኣለና። ምኽንያቱ ቅድስት ድንግል ማርያም ኣብ ታሪኽ መጽሓፍ ቅዱስ ኣደ ጐይታ ተባሂላ ዝተጸውዐትሉ ቃል ጥራሕ እንተ ዘይኮይኑ ካብዚ ወጻኢ ብዛዕባኣ ዝተነግረ ወላ ሓደ ቃል የለን። ምናልባት እዚ ንንታይ ንምባል እዩ? ብዙሕ ጊዜ ብዛዕባ ቅድስት ድንግል ማርያም ዝዝረብ ሕያው ቃል ስለ ዘለው እዮም። ንሎሚ እንዘራረበሉ እምበኣር ኣብ ኣደነት ጐይታ ናይ ቅድስት ድንግል ማርያም ዘተኰረ ጥራሕ ክኸውን። ቅድስት ድንግል ማርያም ናይ ጐይታ ኣደ ጥራሕ ተባሂላ ተጸዊዓ። ብጀካ እዚ ግን ብዛዕባ ቅድስት ድንግል ማርያም ብፍጹም ካብ ጐይታ ኣደ ወጻኢ ካልእ ዝተባህለትሉ ነገር የብላን። ነዚ ቃል እዚ መበገሲ ዝኸውን ቅድስት ኤልሳቤጥ ዝተዛረበቶ ቃል ጌርና ኢና ክንጅምር። ኣደ ጐይታይ ናባይ ክትመጺ እዚ ካበይ ኮነለይ? ቅድስት ድንግል ማርያም ኣደ ጐይታ እያ፣ ኣደ ኣምላኽ እያ፣ ኣደ ብርሃን እያ፣ ኣደ ሰማያዊ። እቲ ሰማይን ምድርን ክጸርዎ ዘይክእሉ ንምጻር ዝበቕዐትን ፍቓድ ካብ ኣምላኽ ዝረኸበትን ቅድስት ኣደ እያ። ስለዚ ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ምዕራፍ 1 ፍቕዲ 25 ዝተዛረበ ሕያው ቃል ግን ከምዚ ዝብል ንረክብ።
بخر وده خصابي تولد دماء يوسف اي فلت عاني بالتقال ازي هي او قال ازي وانجيل اوي قدس ما توزي صحافه هي او قالي بخر وده خصابي تولد دماء يوسف اي فلت عاني አቀዲሙ ከምዝ ተነገረ በዛዓባ ቅድስት ድንግል ማርያም አደጎይታ ተባይላ ዝተነገረላ ቅድስት አዲያ ነገር ግን አምበራ በአይ ክፍለ ዘመን ተላዒሉ ንዝነበረ ሕቶ ለሚ ቅድስት ቤተ ክርስቲያን አብ ዘመኑ ነዚ ሕቶዚ በበጋስ ዝተፈላለየ ናይ መጽሐፍ ቅዱስ ምጽራር ንዝለዓሉ ሕቶታት ግቦ ምላሽ ክትበሎም ስለዝገባ ከም ፍቃደ እግዚአብሔር ነዚ ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ዝተዛረበ ሕያው ቃል መበገሲ ጌርና ክንዘራርብ ክንክእሊና ቅዱስ ማቴዎስ ዝተዛረበ ሓደ ቃል እዩ ንሱ ድማ እንታይ እዩ በኩር ወዳ ክሳብ እትወልድ ዮሴፍ ኣይፈለጣን እዚ ቃል እዚ እዩ ኣርእስተ ትምህርትና ኣደጎይታ እዩ ቅድስት ድንግል ማርያም ንጎይታ ዝወለደት ቅድስት ኣዲያ ዝወለደቶ ግን ብኸመይ መንገዲ እዩ ዝብል ሕቶ ኣቐዲምና ክንምልሶ ኢና ዝወለደቶ ብድንግልና እዩ ምናልባት እዚ ቃል እዚ ኣቐዲሙ ብመንፈስ ትንቢት ዝተነግረላ ቅድስት ኣዲያ ነይራ ምናልባት ነዚ ቃል እዚ ብሰለስተ ደረጃታት ከፊልና ክንሪዮ ይከኣለና እዩ እቲ ቀዳማይ ንጎይታ ብኸመይ መንገዲ ኸም ዝወለደት ኣቐዲሙ ብዛዕባ ድንግል ማርያም ዝተነግረ መንፈሳዊ ትንቢት እዩ ነይሩ ነቢያት ብዛዕባ ድንግል ማርያም እንታይ ኢሎም ኣብ ሓዲስ ኪዳን ከ ብዛዕባ ቅድስት ድንግል ማርያም ዝተነግረ ሕያው ቃል እንታይ ኣሎ ብዛዕባ ድንግልና ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ከ ብዛዕባ ድንግልና ዝተዛረቦ ቃል እንታይ ኣሎ ኣብዚ ቃል እዚ መበገስ ጌርና ኢና ክንዛረብ ኣቐዲሞም ነቢያት ብዛዕባ ድንግል ማርያም ክዛረቡ እንከለዉ ብፍላይቲ ናይ እግዚኣብሔር ነቢይ ተባሂሉ ዝተጸውዐ ኢሳይያስ ኣብ ትንቢቱ ከም ዝብል ቃል ተዛሪቡ ነይሩ እግዚኣብሔር ምልክት ክህበኩም እዩ እንሆ ድንግል ክትጸንስ ወዲ ክትወልድ ስሙ ድማ ኣማኑኤል ኢላ ክሰሚዓ ዝብል ቃል ተዛሪቡ ነይሩ እግዚኣብሔር ምልክት ክህበኩም እዩ እታ ትጸንስ ድንግል እያ ቅድስት ድንግል ማርያም እግዚአብሔር አባክ ሐድር ዝፈቀደ ብድንግልና እንከላ ምዃኑ ዝተዛርቦ ሕያው ቃል እዩ ነይሩ ድንግል ክጸንስያ ኢሉዋ ሰበይታ ኣይበለን በዓልቲ ሓዳራ ኣይበለን ወይ ብዘርኢ ብሩካቤ ክትወልድ እያ ኢሉ ኣይገለጻን እንታይ ደኣ ድንግል ብድንግልና ክጸንስያ እዩ ስለዚ ብፍሉይ ቃል ቅድስት ድንግል ማርያም ንኢየሱስ ክርስቶስ ዝጸነሰቶ ብድንግልና እዩ ዝወለደቶውን ብድንግልና እዩ ቀድሚ ምጽናሳን ድኅሪ ምውላዳን ድንግልና ቅድስት ድንግል ማርያም ኣይተለወጠን ኢየሱስ ክርስቶስ ብተኣምር ኣማኅጸና ድንግልና ከይለወጠ ካብ ዘርኢ ሰብኣይ ከይተወስደ ብመንፈስ ቅዱስ ጸኒሳ ተረኽበት ብዘደንቕ ተኣምር ድማ ድንግልና ከይተለወጠ ኢየሱስ ክርስቶስ ካብ ማኅጸና ተወልደ እምበኣር ቅድስት ድንግል ማርያም ነዚኣ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና ዝርከብ ስእሊ ነዚ መንፈሳዊ ቃል ዝገልጽ ሰለስተ ከዋኽብቲ ዘለዎ ምልክት ኣብ ናይ ቅድስት ድንግል ማርያም ስእሊ ትረኽቡ እዚ ድማ ንናይ ቅድስት ድንግል ማርያም ድንግልና ዝገልጽ ቃል እዩ ማለት ኣብ ግንባራ ኣብ ክልተ መንኩባ ድማ ብፍላይ ቅድስት ድንግል ማርያም ንኢየሱስ ክርስቶስ ሓቂፋ ኣብዚ ተሳለቶ ስእሊ እንተደኣ ተመልኪትኩም ኣብዚ ስእሊ እዚ ሰለስተ ከዋኽብቲ ንረክብ እዞም ከዋኽብቲ እዚኣቶም ድማ ናይ ሰለስተ ነገራት ምሳሌ እዮም እቲ ቀዳማይ ቅድሚ ምውላዳ ድንግል እያ ኣብ ጊዜ ዝጸነሰት እውን ድንግል እያ ድኅሪ ምውላዳ ድማ ድንግል እያ ንምባል እዩ እዚ ሰለስተ ከዋኽብቲ እዚ ነዘን ሰለስተ ነገራት እዚኣተን ንምንጽብራቕ እዩ እምበኣር ቤተ ክርስቲያን ካብ ናይ እግዚኣብሔር ቃል መበገሲ ብምግባር ንናይ ቅድስት ድንግል ማርያም ድንግልና ብፍጹም ገሊጻቶ ትርከባላ ነዚ ኢና እምበኣር ኣደጎይታ ጥራሒልና ንጽውዓ ንድንግል ማርያም ኣደ ኣምላኽ ጥራሒልና ንጽውዓ ንድንግል ማርያም ኣደ ብርሃን ዝብል ቃል ጥራሕ ዝንገረላ ንድንግል ማርያም
ካብዙ ወጻይ ብዛዕባ ድንግል ማርያም ዝንገር ሕያው ቃል ምንም ነገር የለን። ስለዚ ነቢ እግዚአብሔር ኢሳያስ ዝይሉ ጠበበኛ ሰለሞን ወን አፍቲ ካብ መዝሙራት ዝበለጸ መዝሙር ዝብል መጽሐፉ መሐሊ ዘሰለሞን ምዕራፍ 4 ፍቅድ 12 ከምዚ ኢሉ ፍትውተይ ኢልዋ ፍትውተይ ንስኺ ኢልዋ ዕፅውተ ኢላ ዓይኒ ማይ ድማ ኢኺ ኢልዋ ዕፅውተ ኢላ ዓይኒ ማይ ኢኺ ኢልዋ ዕፅውተ ኢላ ዝተባህለት ግንከ ዓይኒ ማይ ዝተረኽበላ ድንግል ማለት እዩ። ዝተዓሸገ ወይ ድማ ዝተዓጥወ ዒላ ከፋት የብሉ ግንከ ዓይኒ ማይ ዝተረኽቦ ድንግል ማርያም ድማ ድንግልና ፍጹም ይኔሩ ግንከ ኢየሱስ ክርስቶስ እቲ ናይ ሕይወት ማይ ዝኾነ ዝተረኽበላ ቅድስት ኣዴ። ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ናይ ሕይወት ማይ እዩ። ነቢይ ሕዝቅኤል እውን ኣብ ትንቢቱ ዝተዛረበ ሕያው ቃል ንቀጣልነት ድንግል ማርያም ድንግልና ዝገልጽ ይኔሩ። ትንቢተ ሕዝቅኤል ምዕራፍ 44 ፍቕድ 2 ዘሎ ሕያው ቃል እግዚአብሔር ድማ ኢሉ እዛ ኣፍ ደገ እዚኣ ዕፅውቱ ትኹን ሰብ ድማ ኣይኽፈታ እግዚአብሔር ጐይታ ሰራዊት ኢሉ ብዕፅውታ እንከላ ኣትዩ ብዕፅውታ እንከላ ወፂእ እሞ ኢሉ እዛ ምብራቃዊት ኣፍ ደገ ተባሂሉ ነቢይ ሕዝቅኤል ዝረአዮ ራእይ ብምብራቕ ወገን ድማ ዕፅውቲ መቕደስ እግዚአብሔር ኣርአየኒ ዕፅውቲ ድማ ነበረት እግዚአብሔር ብዕፅውታ እንከሎ ድማ ኣትዩ ብዕፅውታ እንከሎ ወፀ ኢልዎ። ምብራቃዊት መቕደስ ዝተባህለት ድንግል ማርያም እያ። ምኽንያቱ ንፀሓየ ጽድቂ ኢየሱስ ክርስቶስ ክርከበላ ኣኽኢሉ እሞ ኢየሱስ ክርስቶስ ፀሓየ ጽድቅ እዩ። ናይ ፀሓይ መውፅኢት ድማ ድንግል ማርያም ምብራቕ እያ። በዚ ምኽንያት እዚ ምብራቃዊት መቕደስ ኢሉ ነቢይ ሕዝቅኤል ኣብ ናይ ትንቢት መጽሓፍ ገሊጽዎ እዩ። ስለዚ እንታይ ኢሉ እግዚአብሔር ብዕፅውታ እንከለ ኣትዩ ብዕፅውታ እንከለ ድማ ወፂላ ኢሉ እቲ ዕፅው ዝተባህለ ድንግልና እዩ። እግዚአብሔር ኣማኅፀና ዝሓደረ ብዕፅው ድንግልና እዩ ዝበልናዮ ነዚ ናይ ትንቢት ቃል እዚ መበገሲ ብምግባር እዩ። ኣብ ሓድሽ ኪዳን እውን ነዚ መንፈሳዊ ቃል እዚ ዝጠቀስ ከምዚ ዝብል ጽሑፍ ንረክብ። መልኣኩ ቅዱስ ገብርኤል ንቅድስት ድንግል ማርያም ከበስራ ኢሉ ምስ መጸ ኖ ድማ ወዲ ኽትወልዲ ኢኺ ኢሉ ድማ ከበስራ ብመንፈሳዊ ቃል ናብኣ ተገልጸ። ኦ ማርያም ሆይ ደስ ይበልኪ ናይ ማኅፀን ክፍረ ድማ ብሩኽ እዩ እና በለክ ምጉሳን ክውድሳን እንከሎ ቀድሚኣ ወዲ ኽትወልዲ ኢኺ ምስ በላ ድንግል ማርያም ሰንቢዳ ኣዝዩ ደኒቕዋ። ምኽንያቱ ንዓ ሃንደበት እዩ ነይሩ። ምኽንያቱ ኣብ ብሉይ ኪዳን ሓደ ነገር ስለ ዝነበረ እዩ። ንስኻ እንታይ እዩ? ኣብ ብሉይ ኪዳን ድንግል ተባሂላ እትጽዋዕ ንክልተ ነገራት ዘማለት ክትከውን ኣለዋ። ንሱ ድማ እንታይ እዩ? ቀዳማይ ናይ ምውላድ ነገር ዘይትወልድ ድንግል ተባሂላ እትጽዋዕ ማለት ሰብኣይ ዘይትፈልጥ ንምምርዓው ድማ መደብ ዘይብላ ድንግል ተባሂላ ትጽዋዕ ነይራ ኣብ ብሉይ ኪዳን። ቅድስት ድንግል ማርያም ድማ ብድንግልና ጸኒዓ ትነብር ንምውላድን ንምምርዓውን ትምኒትን ባዕግን ዘይነበራ ኣደ ብምንባራ ድንግል ዝብል ቃል መጸዊዕ ክወሃባ ኣኽኢልዋ እዩ። እምበኣር ናይ ብሉይ ኪዳን መጽሓፍ መበገሲ ብምግባር መልኣኩ ቅዱስ ገብርኤል ናብ ድንግል ማርያም ምስ መጸ ክትወልዲ ይኽውን ምስ በላ ኸምዚኣ ኢላቶ ጐይታይ ኢላቶ ኣነ ድንግል እየ ሰብኣይ እውን ኣይፈልጥን እየ እዚስ ከመይ ኢሉ ክኾነለ ኢላቶ ረይበሉ። እዚ ቃል እዚ ድንግል ማርያም ክትዛረብ እንከላ ግን ሕጽይቲ ዮሴፍ ተባሂላ ትጽዋዓሉ ዝነበረት ጊዜን እዋንን እዩ ነይሩ። ሕዚ ጽዮቲ ዮሴፍ ተባሂላ ትጽዋዕ ዳኣ እምበር ዮሴፍ ናብ ድንግል ማርያም ዝተሓጸ ብኻልእ ዕላማ ንምኽንያትን ስለ ዝነበረ በዚ ምኽንያት እዚ ድንግል ማርያም ዝሃበቶ ምላሽ እዚ እዩ ነይሩ። ኣነ ድንግል እየ ኢላቶ
ሰብአይ ድማ ይፈልጥኔ እዚህን ከመይሉ ኮነልኝ ምድርም ዘይዘር እክትበቆላ ይካላኒው ሰብአይ ድሰበይት ድማ በዘይ ሰብአይ ክትወልድ አይካላኒው ንሳ ድማ ንግዚአ ብሔር ህይወታ ዘወፈየት ብድንግልና ክጸኒዓክ ነብር ዝመደበት ቅድስታ አዲያኔራ በሃንደበት በሰማያዊ መልአክ ዝምስተነግራ ግን ምላሻን ሽኔር ስለዚህ ድንግል ማርያም ድንግል ምንባላ በቃላ ዝመስከረቶን ነት መልአክ ዝመስ ዝተዛረበቶ ቃል አይቢ ምስክርና ይሁን ነዚህ ይትመልአክን ባር ብድሕሪው እንታይልዋ በመንፈስ ቅዱስ ክጸንሲኺ ኃይሉሉ እንድማ ክጸለክዩ ስሙ ድማ ኢየሱስ ኢልክ ክጽውዕዩ ይኺልዋ ክብርን ምስጋና ንእግዚአብሔር ይሁን ድንግል ማርያም ክሳብ ዘለዓለም ድንግልና ዘይተለወጠ ነት ሓደ ብድንግልና ዝወለደቶ ቀዳማዊ ቃል ኢየሱስ ክርስቶስ አደ አምላኽ አደ ኢየሱስ ጥራሕ ተባሂላ ዝተጸውዐት ቅድስት አደ ጥራሕ ነይራ ስለዚህ ነዚ ድማ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ክዛረቡን ከለው ብፍላይ ቅዱስ አጎስጢን እንታይሉ ኢየሱስ ክርስቶስ ይሉ ለቤተ ክርስቲያን ድንግል ቀድሚ ምግባሩ ይሉ ለቤተ ክርስቲያን ድንግል ቀድሚ ምግባሩ ይሉ ንማርያም ንቅድስት ድንግል ማርያም ድንግል ገይሩዋ ንቤተ ክርስቲያን ድንግል ቀድሚ ምግባሩ ንግድ ቅድስት ድንግል ማርያም ድንግል ገይሩዋ ምስበሌ አስቂብሩን ታይሉ እታ ቤተ ክርስቲያን ድማ ይሉ ድንግል ክትከውን እንተ ዳአ ኮይና ይሉ ነቲ ወድ ድንግል ክትአምንን ክትስዕብን የድልያ ኢሉ ምስኪር ብረዩ ንመን ክትአምን ኣሎ ኢሉ ነቲ ወድ ድንግል እምባረይዎ እታ ቤተ ክርስቲያን ኢሉ ድንግል ክትከውንን ናቱ ክትከውን እንተ ዳአ ኮይና ናይ ግድን ነቲ ወድ ድንግል ክትስዕብ የድልያ ክትስዕብ ድማ ኣለዋ ኢሉ ቅዱስ አጎስጢን ራብዓይ ክፍለ ዘመን ዝነበረ ጻድቅ ኣቦ አቦና ቅዱስ አምብሮስ ተባለ ጻድቅ አቦን ክዛርብን ኮሎን ታይሉ አደ ኢየሱስ ድንግል ያይሉ ከምት ቤተ ክርስቲያን ድንግል ዝኾነት አደ ኢየሱስ ድንግል ያ ከምቲ ቤተ ክርስቲያን ድንግል ዝኾነት ዝብል መንፈሳዊ ቃል ዝመስከርዎ ኢሌሩ ካፍቶም ቀዳማይ ክፍለ ዘመን ብትምህርቶም ዝተነግረሎም በቃለም ዝተመስከረሎም አበይት አቦታት ከምበዓል ቅዱስ አግናጢዮስ አሚትን አሰርተን ዓመተ ምህረት ከባቢ ዝነበረውን ካብቲ ብዙሕ ጊዜ ዝምህሮ ዝነበረ ትምህርቱ ኣብ ሰለስተ ዕላማታት ዘተኮረ ነይሩ እቲ ቀዳማይ ኣብ ድንግልና ቅድስት ድንግል ማርያም እቲ ኻልኣይ ብድንግልና ንጐይታ ምውላዳ እቲ ሳልሳይ ከዓ ኣብ ሞት ኢየሱስ ክርስቶስ ኣብዘን ሰለስተ ዕላማታት እዚኣተን ልዕሊ ኩሉ ኣተኪሩ ዝምህር ዝነበረ ሰማእትን ጻድቕን ኣቦ እዩ ነይሩ እምበኣር ቅዱሳን ኣቦታት ብዛዕባ ድንግል ማርያም ብዙሕ ተዛሪቦም እዮም ቀጻልነት ድንግል ማርያም ኢየሱስ ክርስቶስ ዳሕሪ ምውላዳ እውን ድንግልና ክሳዕ መወዳእታ ቀጺል እዩ ኣይተለወጠን ምኽንያቱ እታ ናይ ክርስቶስ ዝኾነት ቤተ ክርስቲያን ዕጣር ዘይብላ ንጽሕትን ቅድስትን ድንግል እያ ሓቀይ እንዴ ጽቡቕ እዚ ካብ ኮነት እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ድንግል ካብ ኮነት ንሳ ግን ድንግል ክትከውን እንተ ደኣ ኮይና ነቲ ወዲ ድንግል ክትስዕብን ክትኣምንን ኣለዋ ኢሉ ዝተዛረበ ቅዱስ ኣጉስጢን በዚ ምኽንያት እዚ እዩ ስለዚ ቅድስት ድንግል ማርያም ድንግልና ኸይተለወጠ ክሳብ ዘለዓለም ጸኒዕ እዩ ብፍላይ ብዛዕባ ድንግልና ቅድስት ድንግል ማርያም ቀጻልነት ኣካላይ ክፍለ ዘመን ኣብ ሳልሳይ ክፍለ ዘመን ኣብ ራብዓይ ክፍለ ዘመን ብሰፊሑ ትምህርቲ ዝወሃበሉ ዝነበረ ጊዜ እዩ ነይሩ ኣብዚ እዋን እዚ ድማ ብዛዕባ ድንግልና ቅድስት ድንግል ማርያም ሰፊሕ ኣስተምህሮ ክወሃብ በቂዒ እዩ ቅዱስ ኡራኒዮስ ዝተባህለ ጻድቅ ኣቦ ነዚ ቃል እዚ መበገሲ ብምግባር ብዛዕባ ድንግል ማርያም ብሰፊሕ ብዛዕባ ድንግልና ካብ ዝምህሩ ዝነበሩ ኣቦታት ሓደ እዩ ነቢ እግዚአብሔር ኢሳይያስ እውን ኣብ ትንቢቱ ከምዚ ኢሉ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 66 ፍቕዲ 7 እታ ቅድስቲ ከተማይ ቅልውላው ከይሓዛ ከም ዝወለደት ኢሉ እታ ቅድስቲ ከተማይ ቅልውላው ከይሓዛ ከም ዝወለደት ከይተጻዕረት ከዓ ወዲ ከም ዝወለደት ሰበይቲ ኣዩ
እታ ቅድስት ከተማይ ቅልውላው ከሐዛ ከምዝ ወለደት ይኑረይ ድንግል ማርያም ጎይታ ድህር ሙላዳ ድንግልና አይተለወጥ አንዝበልና ዮነዝ መበገሲ በመግባሪና ከተማይ ዝበላን ድንግል ማርያም ይው ቅልውላው ዝበለድማ አንተ ሰበይት ክትወልድ እንተዳ ኮይና ናይ ግድን ቅልውላው ናይ ሕርስ ትህሉ አለዎ ድንግል ማርያም ግን ዛይ ነበራ በስም ኽንዋት እዚ ነዚኻ ከተማይ ክብል ንድንግል ማርያም ናይ እግዚአብሔር ከተማ ገይሩ ዝጸዋዕ ስለዚ ናይ ድንግል ማርያም ድንግልና ድሕር ጐይታ ምውላዳ ክሳብ ዘለዓለም ኣይተለወጠን ዮሐንስ ኣፈወርቅን ቅዱስ ጅሮምን ዝተዛረቡ ሕያው ቃል እውን እዚ እዩ ነይሩ ቅዱስ ዮሐንስ ኣፈወርቅ እንታይ ኢሉ ብዛዕባ ድንግልናን ቀጻልነታን እቲ ዘይውሰን ኢሉ ከመይ ኣማኅፀን ድንግል ተወሰነ እዩ እቲ ዘይውሰን ከመይ ኣማኅፀን ድንግል ተወሰነ ከመይ ንሱ ንዅሉ ዝጸውር ኢሉ ንዅሉ ዝጸውርን ዘይውሰንን ኢሉ ኣካብ ድንግል ተወልደ ድንግል ከኸመይ ድንግልና ቐጸለ ኢሉ ድሕርነቲ ዘይውሰን ምውላዳ ንሱ መሰንክር ተኣምር ኣማኅፀን ማርያም ምውሳን ኢልዎ ዘደንቕ ነገር እዩ እዚ ጥራሕ እውን ኣይኮነን ንሱ ድሕሪ ምውላዳ እውን ድንግልና ስጋዕ መወዳእታ ምቕጻል እውን ዘገርም ኢሉ ቅዱስ ዮሐንስ ኣፈወርቅ ዝተዛረበ ሕያው ቃል እዩ ቅዱስ ጅሮም እውን እንታይ ኢሉ ክርስቶስ በይኑ ነቲ ዝተዓጽወ ኢሉ ናይ ድንግል ማኅፀን ከፈተ ክርስቶስ በይኑ ነቲ ዝተዓጽወ ናይ ድንግል ማኅፀን ከፈተ እቲ ማዕጾ ብዘይ እቲ ማዕጾ ድማ ኢሉ ብዘይ ዝኾነ ምስባር ዕጹብ ኮይኑ ተረፈ እዩ ቅዱስ ጅሮም ዝተዛረበ ሕያው ቃል እዩ ምናልባት ብዛዕባ ድንግል ማርያም ድንግልና ንዝጠራጠሩ ወገናት ናይ ድንግልና ቐጻልነት ንዘይርድኦም ሰባት ኣቦና ቅዱስ ጅሮም ክዛረብ እንከሎ ኣጽዒቡ ኸምዚ ኢሉ እቲ ቃል ከንብበልኩም እየ ቅዱስ ጅሮም ሕቶ ንመልስን እናገበረ ዝተዛረበ ሕያው ቃል ኣብዝ ተጻሒፉሎ ስለዚ ቅዱስ ጅሮም እንታይ ኢሉ ይንገሩኒ ኢሉ ክርስቶስ ከመይ በቲ ዝተዓጽወ ማዕጾ ኣተወ ኢሉ በቲ ዝተዓጽወ ማዕጾስ ከመይ ርኣትዩ እስኪ ይንገሩኒ ኢሉ ኣነ ድማ ክምልሰሎም እየ ኢሉ ኣነ ድማ ክምልሰሎም እየ ከመይ ማርያም ኣነ ድማ ክምልሰሎም እየ ከመይ ጌራ ማርያም ኣደን ድንግልን ኮይና ኢሉ ከመይ ኢላ ማርያም ኣደን ድንግልን ኮይና ኢሉ ድንግል ድሕሪ ምውላዳ ኣደ ድማ ቅድሚ ምምርዓዋ ኢሉ ድንግል ድሕሪ ምውላዳ ኣደ ድማ ቅድሚ ምምርዓዋ ኢሉ ተዛርዩ እዚ ቃል እዚ ዝተዛረበ ጻድቕ ኣቦና ቅዱስ ጅሮም እዩ ናይ ድንግል ማርያም ድንግልና ቐጻልነቱ ስጋዕ መወዳእታ ዝቐጸለ እዩ ነይሩ ነቢያት ብትንቢቶም ሐዋርያት ብስብከቶም ሊቃውንቲ ብምስክርነቶም ዝተዛረብሉ ሕያው ቃል እዩ ነይሩ ናይ ወንጌል ቃል እውን ነዚ መንፈሳዊ ቃል እዚ እዩ ዘረጋግጸልና ነገር ግን ኣብዚ ክንርእዮ ዝደለናዮ ሓደ ነገር ኣለና ብፍላይ ኣብ መበራብዓይ ክፍለ ዘመን ኣብ ዓለም ዓይቢ ክሕደት ኣጋጢሙ ነይሩ እዚ ዘጋጠመ ክሕደት እዚ ድማ ብሄልፊዲዮስ ዝተባህለ ሓደ ክሓድ ሰብ ዘጋጠመ እዩ ነይሩ እዚ ክሓድ ሰብ እዚ ኣልዒልዎ ዝነበረ ክሕደት ድማ ሓደ ዓይቢ ክሕደት እዩ ነይሩ ንስኻ እንታይዩ ድንግል ማርያም ኢሉ ንኢየሱስ ዋላ እኳ ብድንግልና ትንጽነሶ እምበር ድሕሪ ምጽናሳ ድንግልና ኣይቀጸለን ብድሕሪኡ ድማ ኢሉ ካብ ዮሴፍ ወሊዳያ ደቀ ድማ ኣለዋ ኢሉ ምኽንያቱ ነዚ መበገሲ ገይሩ ዝተጠቀመሉ ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 1 ፍቕዲ 25 ዘሎ ቃል መበገሲ ብምግባር እዩ ነይሩ ኣብቲ ናይ መጀመርያ ጊዜ ኣብ 382 ዓመተ ምህረት ዝነበረ ሰብ እዩ ነይሩ ኣብዚ እዋን እዚ እንታይ ኢሉ ንማቴዎስ ወንጌል ምዕራፍ 1 ፍቕዲ 25 መበገሲ ገይሩ በኹሪ ወዳ ኽሳብ እትወልድ ኣይፈለጣን ንዝብል ቃል መበገሲ ገይሩ እኖ ድማ በኹሪ ማለት ኢሉ ኣብ ኣገላልጹ ክገልጽ እንከሎ በኹሪ ማለት ተኸታሊ ዘለዎ እዩ
ندنجل ماريان دمى بخرا يسوس كاب كوني تغتلتي اللووة مغنياتو إلو يوسف حسيا سلزنبري بدحرزي كرسوس دحر مولادا فليت اوائلو سلزي دمى بخرو ودى خصاب تولد اي كربان بدحرزينا قريبوان فليت اوان سلزخوني يوسف مالت يوسف يايقوب يوسا يهودا سمعون زبحالو دكي كاو وليدا زبلكال ناي دفرت مهرتي اسميرو بفلا ازي عم براب اي كفل زمن زكات امر كحدت افسعوان زنبرو لك اونت قبو ملسي بومري ام كابزن ازي ملسي زي زهاولو ابوتا دما قدس جرومن قدس اغوست انين يوم نيرو ازون كلتا قدسان ابوتا تزي اتون ابسن استميتن تسعان حدن عمت مهرت نزع سرزي ملسز خوين بفلاي قدس جرم كلتا عبيت متحفت عبدالي تحفو نعمل العالم كمزي زرقح غيريو ملسي تاتو كهبن كلو دماء كمزي بلم منالبات ازي سرزي عقاد امار قليت اوزن بره نتبتات عبر بعت زيتو كوري نيرو ناي كحدوتو تمرت عبر بعت زيتو كوري نيرو اتق قداماي بخوري اتبلك عال تقتالي زلو وعا اتبليا اتخاليت دما حسيت خاص لزمنه يوسف لمريم سلزت حاطيا نسا نا يوسف مرعوتي انيرا زبليو اتسالساي دما كسان اتولد سلزمنه دحر مولادا فليط وايو زبلي نيرو اترابع اي دما مصحف قدوس احوات غويتا ايلو سلاز صحافه دنجل مريم كاب يوسف وليدا زبل ابزن اربعه نطوطات زيات زتوكوري مغلط متحفو اوش متحفو تطقيسنيرو نزمل سن مهابيم دما ابزوان زي زنبرون اي بيت كريستيان ليك اونت زغبا ملسي كزبلو زتجددو سلازي ابزوان بفلاي بفلاي اتا بوخري اتبلن كساب اتولد اي فلطان حصيت خان احواتون زبلاق علات كم فقاد اغزيابهر فللينا ببدرجو قصيلنا خريئنينا از اباهلا ازغن قدس جيروم بزغلوص اباهلا كم فقاد اغزيابهر قصيلنا خنغلصينا بخري اتبل اتا قدامهيتيا بخري بخري بو ابدال صوب فلاي زخاد سبزي بخري اتبل قال تختال زلو ازبل مغلطي هبلا نجر جن بقوانقوا مصحف قدوس بخري مالت تختالي كلو يخيلو كيهلو دما يخيلو ني تختالي زلو طرح زوكل ايكونن اب حد مصحف غزي ابيهر دي تصحف قال دما كم زيبل اوري زطات معرف 10 3 فقد خلت زله ياو قال اغزيابهر دمان موسى اقدم دك اسرائيل ما حصن زخفته كله نسبن انسسان نسناته يمو كل بخرن اي قدس سويلو تزارو بويل كل بخري ما حصن ادي زخفته نمجمريا غزي زتولده قدس سويلو تزاريمو سلازي بخري مالت ناي مجمريا ولاد مالتي اذ ناي مجمريا ولاد اذ دحر مولادو كن تختالي كيهلو يخليو كل ود ما يخليو عبد انجل مريم زنبر قالم بار بخري ودا زبل قال تختالن زلو زغلط ايكونن بفصم زق على زون اي سمام اونيو نسو سمام او انت زخون بخري بمبالو تختالي قدن كلو لو انت را تبايلو ابراويان معراف حاد فقد شدشته زتصحف ياو قال كم زيبل اتقال انت ايبل ابز قال زي استصحف بزعبا اغزيابهر كزاربن كلو انت ايلو حواريا قدس اولس كصحفن كلو نت بوخر ودونا بعالم كلو خون كلو يلو تزاريبو نت بوخر ودونا بعالم كلو خون كلو من اغزيابهر اب اغزيابهر اب ناي مجمريا بوخر ودو اغزيابهر ولد كاب كوني كان ودلو دين اغزيابهر ابو الله يولن يقولون سلازي اغزيابهر ولد كن انت هاي لصويع ولو نتي ني اللي دم بوخر ودونا بعالم كلو خون كليرو بجكو كان ولود اغزيابهر ابو يبلون ندنجل مريم دم بجكو كان ولود يبلان
أزك عالزي مزي تسمامي أو زخيد هياو قاليو سلازي بزي مخني عطزي بخور زيوالك عالصور مرداتا كيلو ناية قدس بخور سلازي بلا ناية قدن دحريس عبزمت أولاد كيلو عالو مالت آي كونن أتك عالم بار ملسي نسي نيرو كاتسيلو دماء كمزي بلك هياو قالالو كساب اتولد اي فلت ان نتابو خورت بالقال مستا كساب اتولد بالقال اتحيزوا بفلاي ازي هيلفيديوس تبعلك حدي نزي امساب متحازي فليط واخ بالز تجدده كساب اتولد اي فلت ان زبلقال كساب سنه زبله دحري كفلت علوا مال ديدي ناي جدن اي كونن ناي غزيابهر قال اسكنتا يبل كلاي مصحف سامييل معرف شدشت فقد إسران سلسل سحف هياو قال كم زيبل ميليكول قوال ساول دمائلو ميليكول قوال ساول كآ كساب اتموت اي ولدتن ولا دماء اي نبران كساب اتموت اي ولدتن يلوا سلزي كساب اتموت اي ولدتن كابلي دحرمو ما تاولي دي امالتو ديو اي كونن دحرمو ما تزول للسبي اللن ስለዚህ እታ ከሳብ ትብልቃል አብዛቃል እዚያ ግን ንዘለ ዓለም ከይ ወለደት ጸኔ አማሎቲው ከይ ወለደት ሞይታ ድህሩማት ሙላድ የለን ከሳብ ስለዚህ በለ ግን መሊኮል ድህሩማታ አመቃብር ወሊደ አዝብልቃል ዝሰማማ ከነምጽ አይካለና አልዩ አስኢቡን ማቴዎስ ወንጌል ምዕራፍ 28 ፍቅድ 19 ስጋር 10 ዘሎ ያውቃል ጎይታ ናይ ድህነት ተግባሩ ዛዚሙ ندك أمزامورتو أنو دماء منفساوي تسأقان منفساوي تمهرتن منفساوي تبعاتن عدلو نارسن يازا أرقلو قزي مس آخر كمزيلو أنا كسام مودات عالم مساخومي كسام عص كسام مودات عالم مساخومي بدحريوخة كساب سلزبل عالم كساب زلا بدحريو كساب زلا مسانا الله بدحريق مسانا يلن كنبلي كالن نادي اي كالن سلزي انا كساب مودات عالم مساهم الله مالتو عبز دخان زلو عالم زي مساهمي دحارون كالاهم اي فلنه كسام عاص كساب زل عالم زبن زوكلك عاليو كساب تولد سلزبل كساب زبلك عال سلزبل تولو ندنقل ماريان بدحريو يوسف فليت واي زبلك عال كاتو اي سمام عن زمارا داويت ونا بنزمرو ميتن عصرتن فقد حدن تايلو قويتاين قويتاي سألات خامر قط اقرخا خساب تقبروم عبي اماني تقنس بلو ابلتك باي سألات خامر قط اقرخا خساب تقبروم عبي اماني تقنس بلو بدحري اخي اي كمتن ديو اي كمتن ديو بدحري كساب زل عالمي عبي زي عبير عبي امانو زي عبير والدي تقميتو سلازي عبي اماني تقمت سقاب سلات خامر قد اقرخات تقبرون زبلك قال بدحري ايك امتني نمبال ايكونن لك امزك قال زي ممجسن ممزنن بمقبارن بقار دنجل مريم بغرو ودا خساب اتولد اي فلت اني ولد امبر سقاب زل عالم ايك اروان نمباليو اي قرمكم ازك قالكو عزيز دن نقيم نخنياتون من تاين تدعي الكومنس يوسف عد املاح قدم مخانا ناب دنجل مريم كقرب زي دفره عد املاح دحر مخانا كما يلو كقرب كدفر اي كونن بفتصوم عد املاحي عد قويت ايلو سلي عز تسد ده دحري عز تزخده كما يلو زكوني كعلو من البات نزك عال زي الزارب وغنات ناي مستوى عال قرب زقمم سبات كنبليق يقدد النايو اتسعالي نقرقن سقع موداتا نتياو قال زن سبارق مصراوي قالو نسيو سقاف زل عالم اي فلت آن دحريس ابزمت ادما حتيا زبل قالي حتيا يوسف زبل ابزك قالزي حتي زبل قال سنة زبلة من البات بعبها هلانا حتي مالت نحن تقوال نخمر عواز تحات اي مالت كخوني خليو حتي زبل قال جن بقوانك في دلات تقرنيا زي تفلاري ترقم زي اللويو حصي كنبلن كلنان عبنت حادثت نشمت زي تحاتي كخوني غاليو سنزي حصي تباهي لسواع نمن تاي تحاتيو نشمت حادثت
نكهنز تحاتيك خوني غلي حصي تباهيلي سوا حدثت نوتدر الناس تحاتيك خوني غلي حصي تباهيلي سوا حانت قوال دماء نحادة ودز تحاتيك تكون تغليا حصي تباهيلات سوا حصي زبلك آلقن قال بقال ترقمو حلاوي زبلك آل زي السماء معيو حسياك من كله حلاوي آن مبالي نايدن قل مريم حلاوي كمل سلزل ليه أبزك آلزقن حسيا سلزل تباهلي ندن قل مريم تمر إواي زبلك آل بفلسم كسمام عزغل آي كونن حسي زبلك آلقن زرزراوي ممزن المقلسيون أزهي أوك آلزي نمقلات تباهلو ستتقسي حفشاوي كاليو كافت الزبن يوسف أقدم لدنجل مريم كدم لقويتا مولادا تحات إواحس إعتبائي سوى حسن زنبري أتم الأخ ميتي خبس سران كله نسحس إعبس قانيرون تزخون انتايلا مملست ميرا ودغت والدي خمس ولا أها نابي يوسف تحات إيه سلزل لخو كابي يوسف زولدو ولادي زنقر النزلو مالتي مبلت ميرا دنجل مريم قن حسيتي يوسف عبزنا برات اللقوان كبس سرائل ومسمت انت عيلاتو أنا دنجلي ودد ما يفلقني كما يلي يخون الليلات أذك قال زي من الله جهاب التو دنجل مريم حسيتي يوسف تباهي لا تسوى على عبزنا برقزين ساعات قوان كلتني نيرو أبزوان كم زخابنا الدا كما يلنا حسوي نزبلك قال سبيتو ويرما مرعاتو نزبلك قال كم ترقم يكعلنا زي كخون زي كالو كاليو سلازي نايتي أقدم استقلت أمام زنهي أو قال نزق على تزي زمال كتنزو كلنيو من البات بدحر زيك أتسئلو الزخير قال قن دحري أقتسئلا نري أرابعي تنتقد ما أحواتو تبليا أحواتو تبلك قال سلاز رخبي أزك حادثة بزي دنجل مريم كابي يوسف وليد أزبلك قال تزاري بيو نقر قن أحواتو أتبلك قال كن فقادك زيابي هرسكي كن بي آينا أقدمنا قن قدس جيروم بزعبة أحواته زتزاروه هياو قال كدو مقلاتنا نايتيولي جمهوران بزعبة أتا أحواته تبل قال مسكرو دنجل ماريا وليدها نتبل زتزاروه زهابو ملاش كم فقاد عملاه قصيل ناخر ريينا أفتك قال انتايبل أربعة عبيت نتبتات ملاش يبو ملولو نزك قالزي أتك قداما انتايزبل دنجل ماريا ميلوم يوسف تحات إوا ويدما وليد الله نيرو انت زخون نيرو إلهم أتقدامي كريستوس مالت كريستوس يحوات انت زهلو نيرو ناقم سيخ سدد انكلو يحوات مسؤعي نبرون حكا يندي نبين عندي هاتسديدة مغنيات تملأ كبسرا انكلو انت إلوا يوسف انت إلوا نزع سبيت نتقول عن حس كان قم صغير إلوا رأيه دنجل مريم بجيك كا قويتا كا كان كابي يوسف زولد التوني روان تزخون مسبك عن جمسخ السدد كلا مرعان عيان يرنا نقر قن دنجل مريم بجيك كو كالي سلزي نبرا كالي مسعوم السدد هزانات عي نبرن اتخال عي لك أسوان جيل معرف كلتن فقد أربع عن كلتن سقاب أربع عن شدشون زلو هياو قال أبزين تايزبل نزم بجس جيروم استزار بوئيو إذا سرسته قدس سدرابي التباهيلا زتت أوعت أبي النور ما أبا على فاسقان أبي يروساليم كخدو انكلو أبي يروساليم زخدو نتحاد أولاد ني يسوس كرسوس بمحازي بنيروم كالو سدرابي تقنافتش أكزير آنان أتو محوات قويتا استبالو دا أبزي قزيزي أبي نيروم برقص يوسف كابدن جل ماريا وليد الله تزخون نيرو قال عس ود عسر تأخل تعمد قوي تامس كوني نبي تمقدس حزم مو كريبل قالوا تقول عتك نافش أجزي أي نبرون سلزي أزخ عن تبيهلو في صم زود قيو أتسال ساي أحوات زي تبهلو أحوات قوي تبهلو أم متحف قدوس تقيسهم زلوا مالت يعقوب يوسا يودا سمعون أزوم أربعة يحوات قويتا زتباهلو بعد ميكا قويتا زعابي ايوم بعد ميكا قويتا زبالت ايوم سلزي كاب قويتا بعد ميكا زعابي وانت دعا كوينوم دنجل مريم كما عبها هلو نأي يسوس كريستوس بدنجل الناي ولدتون مالتي جن دنجل مريم اتمل اخ كان السران كله بزعوا دنجل الناب زقبع سلزم اسكرت لنا ازك على الزت اراتر نقريب لنا
አባ ሀህሉ ግን ቁብላይ ነበርን ድርግጽ እዞም ሰባት ዚአቶም በእድሜ ካጎይታ ዘአበይም ካጎይታ ዘአበይ ካብ ነበሩ ከመይሎም ካማርያም ዝተወሉ ክባሃሉ ይካሉም አይከውንን አትራብ አይድማ እዚዩ ዮሐንስ ወንጌል ማራፍ 19 ፍቅድ 25 ዘለ መበገሲዩ ድንግል ማርያም ካልኦት ደቅን ተዝህልዋ ኢየሱስ ክርስቶስንማ አህዋትን ተዝህልዎ ነሮም ጎይታ ነፍሱ ካብስቦ ክትፍለን ከላ ነትወድ ዘብዴዎስ ነበር ዮሐንስ እንካዴኻ ሐልዋ ኢሉ አይመሃቦን ነሮ አግዚኑ ሳሴ ነህዋቱ መሃቦምን አህዋቱ ካብ ሐደራም ተቀበልዋ ነሮ አህዋት ዘይነበሮ ጎይታ ቆልዑ ዘይነበርዋ ድንግል ግን دحري آمد سنان عزغوين كان ولاد حلاف النت كشكم يوحان نسفق مرق زي تقبي الله نزان أربعة نت بتاعت زيات المبقس جيروم نايسنا ملوكوت مهوران نزا عبوزي ملاش هبوم ليوم قدس جروم دمما بزا عباز أحواتو زبلك آل ملاش كيبين كلو خمز زبلي الزارب قدس جروم أحواتو تبلك آل عمد حاف قدس أربعة عبيت ترقمات اللوة المتحف قدوس أربعة عبيت ترجمات اللوة قدامي أتقدامي بسقى حوخان زخونه أتخالعي بعدي حد هاجر نزخونه أحوات تباهيلو ميسوعو أتسالساي نعاركخا حو تباهيلو ميسوع أترابع عيدما نبيت السبكة المتحف قدوس أحوات يلوس أوي أومزلو أربعة نقرات قريسيو حج النريو أحوات زبلك ألقن أتا كابزين قريسنا ينسان احنا حانتي أتخوين نساق أنتي أنت دعي الكومني كابزين أحوات اتبل أتا نريان نتبي ناي بيتسب حوينت اتبل يا أتخوين ناي بيتسب حوينت أزك أهل زغاء مبقسي من أنتك خننا كاب أريزة فترات معراف عصرت حادي فقد سلاسان حادن زلو مبقس جيرنا خن الزرار بينا أبزك أهل زي أمونقو أبراهام لوت ان زلو زمدنا يقلت لوت ان أبراهام ودحاو مخانو أبزت أقصزي قريت أولو تحيتي لقن معراف عصرت ربعة قصر عصرت ربعة كم زيبل انتا ايبل عبزك عالزي ابراهام دم ايبل حوو كم زي تمارخ مسفلت ايلو اللو بزك عالزي رأيو ابراهام دم حوو كم زي تمارخ مسفلت اي نا ابراهام لوت حوو ديو حوو ديو اي كونين انتا ايدا ود حوو عبزك عالزي قل انتا ايبل عالو حوو كم زي تمارخ مسفلت ايلو أبراهام بعلون عبز فترة عصر سلسلسة أفياوك قال أمونغو قواسوت أبراهام أمونغو قواسوت لوت انكركر مسكونين تايلون لوت أويعو لوت هاي أنا النسخاني حواتينا إلوه رأيو أنا النسخاني حواتينا أمونغو قواسوت ينقواسوت كان كركر كافتلا علقن نسخان زدالة خايا ملت أمون فهل علي إلوه رأيو سنزيلوت ان ابراهام انجن يحوات اي نبرون بيت السبي ام نيرو بقان قامت حاف قدس جن نقاربا زند حويل كامت اواع لمدس لزلو احوات تباهلون تصوي عم توساقون اللو اري زفترت مراف اسران تشعاتن فقد عصر تزلو هياو قال ازي قال ازي زلوون بزعبا مني زيزارب انتدع تباهلو بزعبا ياي قومن بزعبا اللابانيو اتك قال كم زيبل كم ببالكمي كون اخا ياعقوب نراهيل نراهيل قال لابان أكون نعباقي أكون لابان مسرعي قريب نتئم نتئمني كالعافت إلى قلبته نعباقي أكون لابان ما أستين ياعقوب كان نراهيل سعما قالوا عوابلون بخي ياعقوب دما نراهيل نسو حو أبعا ودرق أمخانو نقرا هاي بلافتك سلك علي خبري مسكن انت ايلو نراهيل لما نسو حاوي ابا ودربك ا مخانو نغير هايلو افتك بزق قال زونا يبقن اوري زفطرت اسران تشعاتن فقد 10 15 زله ياو قال وين انت ايبل لابا نياعقوب كزاربن كله انت ايلو حاوي كند زخونكا بخومو خجز اكا ايغب انن يلو ري حوين بخان السخاء أنا خميجيرنا أخا بخمزخ جزء أكا إذي كوين أي كالون يلو سلزي بمسحف قدس قانقا نتق أرواس بيت زمد حويل كان أي مسوع لمدي آلوو أمو خدا
حوات قويتا تباهيلوم زيتا تصوعو نقويتا انتايو سلوز خونيوم كم فقادك زيابي هير قاسقيل ناخن من لسينا اتك آل كم زيبل ماتيوس ونجيل مراف عصر سلسة فقد سلسان أربعتن نزك آل زي مبقسي بمقبار زيزاربو هياوك آل سلوز خون احسراب بيل ناخن بيهنا اتك آل انتايبل ازيس سيبل افتك آل ازيس ودتت عرابي دو ايكونن عديوس ماريام زي سما دو ايكونتن يحواتوس يايقوب يوسا سمعون يهودا دو ايكونن بزحات آل دي حواتوس امون قونا دي اللو عم بلمو بود مات انقفي بل افتك آل ازا ايهود كريستوس اب عدو مسمت اي بزح مستنكر تعمر مسقبري بتز قبره مستنكر تعمر زيت عنك أفلينيرو أبو يوسف دو أيكونانيلو بذاك على زي أم بجسي بمقبار بار إذا حد سبزي دنقل مريم كاب يوسف وليدة دك أدم ما زي أتوم يميلو زيت قصو كابد زنك كونجن أبزك على زي حد نجر كن حطهم ندلي نسخان تايو كريستوس ودي يوسف ديو كريستوس ودي يوسف ديو أيكونن أبزك على زي جن تايلو أبوس عربي يوسف دو أيكونانيلو والله نتي غوغي ابها هنا ايهود ودي يوسف مخالز تقسه كي يتقبلوا يحواتو نزبل قال كنغيرم دك مريم كغبر اخيلوم اذ كون زيكل نغري اذ ايهود غوغي مردات ازبلوا قالي نيرو سلازي ابز قال زي تتقيس زلو نايدن كاد يوسف كابدن جل مريم زونه دوم يلو زغلصو قال ايكونن اذا ما حواتو زتبهلو جن من مخانون كم فقادك زيابي هير قاسيل ناخن من لسينا احواتو زتبالو ندنجل مريم نايك اربا بيت زمدعو نايك اربا بيت زمدع بمن بارون دما احوات قويتا انا تبالو عم متحف قدس تقيسو مالو نزك قال زي مبقسي زخوننا ماتيوس ونجيل معراف اسران شو عاتن فقد حمسان حموشتن سقاب حمسان شدشتن زل هياو قالي اربعتي ونجيل اويان زتزاربو هياو قال ابزز حف زي تتقيسو له كاباتاتم دما خن فقادك زيابهر قتيلنا خرينا انت ايبل ابزي ابو خايبل ني يسوس انا قلقلا كاب قليلا حيزن زي سعابو بزحات انستي ازاربان برا كاباتاتم دما مريم مجدلاويت مريم ادياي قوبن يوسان اتا انو انو ود ان اتا انو دك زبديوس نبرت ايدو قليصوا سلازي من يلوا مريم ادياي قوبن يوسان يلوالو اذا مريم ادياي قوبن يوسان زتبهله دنجل مريم ايكونتن ام مصحف قدوس بمريم زبل اسم زتتقصا شمونت مريمات الله كامونغو زي شمونت مريمات زياتن اذا حانت زياها مريم ادياي قوبن يوسان ياي قوبن يوسان اتوم احوات قويتا زتبهله يوم سلازي زياتهم من مخانوم كا سبعايا نماريام من مخانو كم فقادك زيابهر ونجيلاوي قدس يوحانس كم اللسون كله كم زيبلد يوحانس ونجيل مراف عصر تتشاعت فقد إسران حمشتن ابتقى مسكال إيوسوس كا عديون حابت عدو ماريام سيتك اليوبان ماريام مجدلاوي تنتات اويلا نمرا إلو سلك علي خبري مسكن ابتقى لزنتايلو ابتقى اقر مسك اللمايلو عديون حافت الدئو مريم سيتك اليوطان مريم مجدلاويتن تتعو الى النبراهيلو سلذي اذا مريم سيتك اليوطان حافت دنجل مريم زتبهلت نسا عديهاي قومنيو سانيا مخنياتو ازم رقاقات املكت زخوون دماء بنصر نقربا زمد حاويلو سلذي تقوع نتا متحف قدوس عد حفت مريم إلو زي تقصاصي تك إليوبا دكا مخانوم عبر سلسي ونجيلاويان زي صحفو صحفت تقيس الله بزي ما بقسي بمقبار دما دنجل مريم اتو منايك أربا بيت زمدا زنبرو أحوات قويتا تباهيلوم كسوع خمز خالو كان فقاد قزياب هير كريئنا أخ إلو والله عبزرزر حواريات زي تقصي ماتيوس ونجيل معرف عصر تفقد سلسة زلهي أوك ألوين كابزوم أربعة حواز تباهلو قويتا حواريات كمرس انكلو عصر تقلت حواريات نحادي حو قويتا تباهلي ياي قبس انبيروون بره سلازي مس سلازي انبرو دماء زرزر عصر تخاور كل التحواريات كت اكسن كلو عبزي هي اوك عالي زنتاي غيرو ولو يايقوب ودئل فيو سيلو ولو ريو
ያይቆ ወድ ምን ይሉ ወድ ዮሴፍ ይሉ ወድ አይበሉን ወድ ምን ዳይሉ ወድ ኤልፊዮስ ኤልፊዮስ ማለት ቀለውጣዩ በቃንቋ በልማድ መጽሐፍ ቅዱስ ሐደ ሰብክልተ ስምጽዋዕ ለሞዲው ዞቶሪው ናአብነት ስምዖን ጴጥሮስ ይባል ኬፋድማ ይባል ሰለስተ አስማት ዘለወ ብዙሃት ብዝተፈላለየ ስም ለዕለኽልተ ወይ ድማ ክልተ ስም ዘለዎም ኣብ መጽሓፍ ቅዱስ ኣለው ንኣብነት ጌዴዎን የሩበኣል ተባሂሉ ይፅዋዕ ነይሩ ክልተ ኣስማት ነይርዎ ስለዚ እዚ ቀለዮጳ ዝተባህለ ካልኣይ ስሙ ድማ ኤልፊዮስ ተባሂሉ ይፅዋዕ ነይሩ ወዲ ኤልፊዮስ ክብል እዩ ነዚ ሓዊ ጎይታ ዝተባህለ ያይቆብ ድማ ኣብ ዝርዝር ሃዋርያ ዝጠቐሶ ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ኣቐሚጥዎ ዘሎ ካብቲ ዝደንቀኩም ወረግ ነዚ ኸረጋግጽ እንከሎ መርእክተ ጳውሎስ ናብ ገላትያ ምዕራፍ 1 ፍቕድ 19 እንታይ ኢሉ ኣነ ድማ ኢሉ ቅዱስ ጳውሎስ ክዛረብ እንከሎ ንኢየሩሳሌም ምስኣተኹ ኣብ ኢየሩሳሌም ኢሉ ካብቶም ናይ ጎይታ ቀዳሞት ሃዋርያት ዝነበሩ ኢሉ ብጀካ ነቲ ሓዊ ጎይታ ዝነበረ ያይቆብ እንተዘይኮይኑስ ንኻልእ ኣይረኸብኩን ኢሉ ኣይገርመኩም ታይቦት ቃል ካፍቶም ቀዳሞት ናይ ጎይታ ሃዋርያት ዝነበሩ ንያይቆብ ሓዊ ጎይታ እንተዘይኮይኑስ ንኻልእ ኣይረኸብኩን እንባር ካፍቶም ቀዳሞት ሃዋርያት ያይቆብ ዝተባለ ሓዊ ጎይታ ካብ ኮነ ንሱ ወአቡኡ ኤልፊዮስ ደአምበር ዮሴፍ ተባሂሉ ኣይተጠቕሰን ስለዚ በዚ ምክንያት እዚ እቲ ኣሕዋቱ ዝብል ቃል ናይ እግዚአብሔር ቃል ብኸምዚ ዓይነት ኣገባብ መሊሱ ንጹር ዝኾነ መረዳእታ ገሊጹሉ ይርከብ ቅዱሳን ኣቦታት ኣብ ዝተፈላለየ መምዘንን እዋንን ብዛዕባ ድንግልና ቅዱስ ማርያም ሰፊሕ መረዳእታን መግለጽን ሂቦም እዮም ቅዱስ ኤፍሬም ሶርያዊ ብዛዕባ ድንግልና ቅዱስ ድንግል ማርያም ክዛረብ እንከሎ እንታይ ኢሉ ከምቲ ኢሉ ድንግል ማርያም ብድንግልና ዝወለደቶን ድንግልና ኸዓ ዘይተለወጠን ኢሉ ኢየሱስ ክርስቶስ ድማ ብዕጹው መቃብር ተንሲኡ ኢሉ እዚ ድማ ኢሉ ብድንግልና ናይ ምውላዱን እታ ንዑ ኣድዩ ተባሂላ ትጽዋዕ ድንግል ከም ዝኾነትን ክጠቅስ ስለ ዝደልየ ኢሉ ቅዱስ ኤፍሬም ሶርያ ፋዘር ዜኑ ማለት ኣቦና ዜኑ ዝተባህሉ ኣብ መበል 372 ዓመተ ምህረት ዝነበሩ ጻድቅ ኣቦ ኸዓ ክዛረቡ እንከለዉ እንታይ ኢሎም ኢየሱስ ክርስቶስ ሲ ኢሎም ብምይ ኣድናቖት እዮም ገሊፆም ኣብዚ ቃል እዚ ኢየሱስ ክርስቶስ ኢሎም ንድንግል ማርያም ድንግልና ጥራሕ ዘይኮነስ ኢሎም ካብኡ ዝበልፅ ክብሪ እንተዝህሉ ነይሩ እኳ መሃባ ነይሩ ኢሎም ርእዩ ክዛረቡ እንከሉ ካብ ድንግልና ዝበልፅ ክብሪ እንተዝህሉ ነይሩስ ነዲኡ ንሱ መሃባ ነይሩ ኢሎም እዮም ጠቒሶሞ ዘሎ ስለዚ ቅድስት ድንግል ማርያም ካብ ሎም ክሳብ ዘለዓለም ድንግል እያ ድንግልና ኸዓ ክሳብ ዘለዓለም ዘይተለወጠ ስጋዕ መወዳእታ ኣደ ጎይታ ኣደ ኢየሱስ ኣደ ኣምላኽ ኣደ ብርሃን ጥራሕ እንተ ዘይኮይኑ ኣደ ኻልእ ተባሂላ ዘይትጽዋዕ ቅድስት ኣደ እያ ስለ ቃሉ ስም እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን ልዕሊ ኩሉ ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽና ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ድንግልና ንኽንርዳእን ረዲእና ኸዓ ሂወት ንኽንረኽበሉን ብጸጉ ይደግፈና ምናልባት ብዛዕባ ድንግልና ቅድስት ድንግል ማርያም ክሳብ ክንዲዚ ምግዳስ ዘድልየሉ ቀንዲ ዕላማ እቲ ቅሉዕ ናይ እግዚኣብሔር ቃል ዝብሎ ምስክርነት ክዝረብ ስለ ዝግበ እዩ ብፍላይ ብፍላይ ድማ ነቶም ናይ ድንግል ማርያም ድንግልና ዝልውጥዎ ሰባት ኢየሱስ ክርስቶስ ዝመጸሉ ቀንዲ ዕላማ ዘየስተውዓል እዮም ከምቲ ቐዲምና ዝገለጽናዮ እታ ክርስቶስ ዝጸውዓ ቤተ ክርስቲያን ድንግል እያ ኢልና እያ እሳ ግን ኢሎም እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ግን ኣፍታ ወዲ ድንግል ዘይተኣምን እንተ ደኣ ኮይናስ ድንግል ንሳ ዘይተኣምን እንተ ደኣ ኮይና ድንግል ተባሂላ ኣይትጽዋዕን እያ እዮም እዚ በቃ ተሓቂ ስለዚ በዚ ምኽንያት እዚ ነታ ስጋብ ዘለዓለም ድንግልና ዘጽንዓ ቅድስት ኣደ በረኸታን ረድኤታን ኣመላድነታን ጸጋኣን ክሳዕ መወዳእታ ካባና ኣይፈልየና ናይ ድንግል ማርያም ድንግልና ኣብ ድሕነትና ዘሎ ኣገዳስነት ዓይቢ እዩ ምናልባት ኣብ ድሕነትና ዘሎ ኣገዳስነት ማዕለያ ዘይብሉ ምስጢራዊ ቃል ዘለዎ እዩ ኣቦና ቅዱስ ኤፍሬም ሶርያዊ ክዛረብን ከሎ እንታይ ኢሉ እግዚኣብሔርስ ኢሉ ንድንግል ማርያም ድንግል ምስ ገበራ ድንግልና ጥራሕ እኹል ስለ ዘይነበረ ሓይሊ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊ ኣውረደላ ኢሉ እዚ ድማ ኢሉ ንዂልና ኢሉ እግዚኣብሔር ኣብ ልዕሊና ንዘውርዶ ጸጋ
ندم بزي حيل غزي ابيير فصمان كنكون كمزي قال نخجل سلازدلي ايلو دنجل مريم دنجل يانيرا غودولي نبران فصمتي انيرا حيل تلقل سلازي نبرا جن دخنت نيرا حيال من تخكون جن عبل علي دنجلنا حيل لقل عقليلوا ازخ ايلو عبنت نايتوم ናይ ድንግል ማርያም ድንግልና አብነት ናይቶም ኩሎም ክርስቶስ ዝስዕቡ ንድሕነ ዘቋሙት ኸዓ ምሳሌ ኢሉ ገሊጽወሎ ስለ ቃሉ ስም እግዚአብሔር ዝኸበረን ዝተመስገነን ይኹን ቅዱስ አምላኽና እግዚአብሔር ናይ ድንግል ማርያም ድንግልና ብዝግባእ ንኸነስተውዕል ብጸጉ ይደግፈና በረኸታን ረድኤታን ጣዕማን ፍቕራን ክሳብ ዘለዓለም ኣባና ጸኒዕ ይምበር ናይ እግዚአብሔር ቸርነት ናይ ኣዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ኣማላድነት ናይ ቅዱሳን ጻድቃን